اڳ ۾ اسان سنسڪار ڏيو. تنهن جي ڪري اسان جي جيون ۾ اهي ٻئي چيزون گڏ گڏ هلن ٿيون ۽ جيڪڏهن ٻئي چيزون گڏ هلن ته پوء اسان جي جيون ۾ ڪڏهن ڊگمگاهٽ نه ايندي آهي. جيئن مون شهنشاهه ستگرو سائين سترام داس صاحب جن جو مثال آهي. هڪڙو شخص ان ڏي آيو. چيس منهنجو جيون ۾ سدائين ڊگمگاهٽ هلندي آهي. ڪڏهن منهنجي عزت هوندي آهي، ڪڏهن رسوائي ايندي آهي، ڪڏهن ايترو گهڻو ڪجهه هوندو آهي مون کي بهتري ملندي آهي ۽ ڪڏهن منهنجي زندگي ۾ ڪجهه هوندو به ناهي. تنهن جي ڪري منهنجي جيون ۾ جلدي ڊگمگاهٽ ايندي رهندي آهي. تڏهن سائين جن چيس هاڻي ڪهڙو آهي؟ چيس هاڻي ڏکيا ڏينهن هلندا پيا آهن، سکيا ڏينهن ختم ٿيا آهن. چيائين هڪڙو ڪم ڪر، تون صبح جو جيئن اٿين صرف مالڪ جو نيم، ڌيان، سمرن ڪري ارداس ڪري ڪم تي هليو ويو ڪر ۽ پنهنجو ڪاروبار ڪر ۽ شام جو وري جڏهن واپس اچي وري ٿورو وقت نيم ڌيان ڪري ان جو thanks ڪري ان جو شڪريو ڪري وري تون پنهنجو آرام ڪيو ڪر. توکي ڀاڳ لڳڻ شروع ٿيندو، قسمت کلڻ شروع ٿيندي. پر جيئن تون وڌين، وسين، ترقي ڪرين، ڪنهن کي ستائجانء نه، ڪنهن کي ڏکائجانء نه. جيڪو توسان صحيح هلي، غلط غلط هليو به ٿي ته ڪنهن کان بدلو نه ورجانء. باقي جيترو توکي پهچي دان پڃ چڱائي تون ڪندو رهجانء. صرف ڏکائجانء ڪنهن کي نه. مون چيو ٺيڪ آهي سائين ۽ هو هليو ويو. جڏهن هو چڱي وقت کان بعد واپس آيو، چيس سائين منهنجي جيون جي ڊگمگاهٽ ختم ٿي وئي آهي. هاڻي منهنجو جيون سکيو آهي، عزت آهي، شان آهي، مان آهي، پئسو آهي، پدارت آهي، سڀ ڪجهه بهتر آهي. سڀ مون کي ڀائيندا ني، سڀ عزت ڪندا ني. تنهن جي ڪري اها توهان آسيس ڪئي، سو حقيقت ۾ آسيس ڪرو مان ائين رهان. تڏهن هو سچ سائين کي چيو، چي بس تون به ائين ئي رهجانء جيئن آهين صرف. اهو سڀ انهي ڪري ته اسان انسان جيڪي آهيون، اسان جي جيون ۾ جڏهن ڪا ڏکيائي، ڪا تڪليف ايندي آهي، ته پوء اسان مالڪ کي ياد ڪندا آهيون، اڳتي وڌندا آهيون، چڱائي ڪندا آهيون، بهتري ڪندا آهيون. ان چڱائي جو ڦل اسان کي جڏهن چڱو ملندو آهي، اسان جو ڀاڳ، نصيب، قسمت، عزت کلندي آهي ته جيئن ٿورو اسان وڌندا آهيون، اسان جي ڪمي اتي پئجي ويندي آهي. ته جيئن ٿورو وڌنداسين، اسان سڀ کان پهرين مالڪ کان پري ٿيندا. انهي وقت اسان ڏسنداسين جيئن وڌنداسين، سڀ کان پهرين ٻيا سڀ ڪم ڪنداسين، دوستي، اٿي ويٺي، ڪاروبار، اچڻ وڃڻ، کاڌو پيتو سڀ ڪنداسين، پر جيئن وڌنداسين سڀ کان پهرين اسان مندر، نام ڌيان ۽ چڱائي کان پري ڪنداسين. ٻيو مونکي ٽائيم نه ملندو آهي، وقت نه ملندو آهي، ايترو بزي ٿي ويو آهيان، ايترو ٽائيم نه ملندو آهي، باقي ٻيا سڀ ڪم ڪندا آهيون، باقي ڪجهه به نه رڪندو آهي. صرف مندر وڃڻ ۽ ڪجهه چڱائي جي اسان کي رڪاوٽ ٿيندي آهي. پر وري جي ٿورو وڌندا آهيون ته پوء ڪنهن جي گلا ڪنداسين، ڪنهن کي ستائينداسين، ماڻهو کي ماڻهو نه سمجهنداسين، ڪنهن کي پوئتي ڪرڻ جي ڪوشش ڪنداسين، ڪنهن جي گلا ڪرڻ جي ڪوشش ڪنداسين، تان جو پنهنجي انرجي سڄو ٻين کي نيچو ڏيکارڻ ۾ لڳائي ڇڏينداسين ۽ آهستي آهستي پڃ جي بدلاء پاپ ڪندا وينداسين، غلط ڪندا وينداسين. تان جو پهريان پڃ کائي ڪري پاپ ڪياسي، وري پاپ جو ڦل ملندو آهي، وري پوئتي پوندا آهيون، وري پوئتي پوندا آهيون، وري چڱا ٿيندا آهيون، وري اڳتي وڌندا آهيون. انهي ڪري اسان جو جيون سدائين ٽيگمگاٽ ۾ هلندو رهندو آهي. پر جڏهن اسان صبح جو مالڪ کان آشيرواد وٺندا آهيون ۽ پوء سڄو ڏينهن چڱو ڪم ڪندا آهيون، بهتر ڪندا آهيون، بهتر انداز سان هلندا آهيون ۽ جيترو وڌندا آهيون ڪنهن کي ستائيندا نه آهيون، ڪنهن کي ڏکائيندا نه آهيون ۽ اڃا ئي ڪجهه چڱائي ڪندا آهيون ته چڱائي، بهتر سنسڪار، بهتري اسان جي جيون ۾ سدائين داخل ٿيندي رهندي آهي، ايندي رهندي آهي. جڏهن ايندي سڀ چڱائي، بهتري. ۽ ست ڪرم ۽ سنسڪار، سمرن، ته پوء اسان غلط ڪيوسي ئي نه ته غلط جو ڦل اسان کي ملندو ڇو؟ ڪيوسي چڱائي، سدائي چڱائي ملندي رهندي، اسان وڌندا وسندا خوش ۽ خوشحال رهنداسين، سدائي سڪون ۽ شانتي ۾ رهنداسين، بهتري ۾ رهنداسين. تنهن جي ڪري اسان جي جيون ۾ اسان سڀ اڳتي وڌڻ چاهيندا آهيون. سڀ پنهنجو پاڻ کي ترقي جون منزلون طئي ڪرڻ چاهيندا آهيون. اسان چاهيندا آهيون هر چيز ۾ اسان جي پراگريس هجي، اڳتي هجي، ڪڏهن زندگي ۾ ڪو ڏکيو ڏينهن اچي نه. ان ڪري ڏکيو ڏينهن انهي سچي سائين چيو نه اچي ته اسان ڏکيو ڪم ئي نه ڪيون ته ڏکيو ڏينهن به نه ايندو. اسان سکيا ڪم ڪنداسين سک ايندا رهندا. تنهن جي ڪري اسان جو جيون جيڪو به آهي اسان کي ٿورو صرف چينج ڪيون ٻيو ڪجهه به نه. جيڪو هلندا آهيون اسان ائين ئي هلندا رهون ائين ئي وسندا رهون صرف ٿورو چينج ڪيون. اڳ ۾ اسان سنسڪار کڻي اچون بعد ۾ اسان سنسار ۾ هليا وڃون. اسان جي جيون ۾ ڪڏهن تڪليف نه ايندي اسان جي جيون ۾ ڪڏهن ڏکيائي نه ايندي.